آگهي ارشاد ڪهڙي؟ هي نگر يا هو نگر، ڇا هنن جو پاڻ ۾ ڪو ميل آهي؟ هي نگر يا هو نگر، ڇا هنن جو پاڻ ۾ ڪو ميل آهي؟ يا هنن جو ميل هٿ سان ڪو رچايل کيل آهي؟ هي نگر جو ميڪ جيئن آهي اکين ۾ موکيل، چاندني ۾ واء ۾ لڏندڙ گلاب ۽ صراحي مان پيالي منجهه لهندڙ مند آهي. پل پل رڳ رڳ ۾ وڄندڙ سان مڃندڙ سرخرو آهي رباب. هو نگر جيڪو تصور ۾ رهيو بس پوکيل، جو رڳو امڪان ۾ لڏندو رهيو آ. بس سڪل ڪنهن پن وانگي من ۾ جنهن جو سدائين بس رهيو آ اولڙو، نيٺ ڪهڙو هيء آهي رولڙو. من ۾ جنهن جو سدائين بس رهيو آ اولڙو، نيٺ ڪهڙو هيء آهي رولڙو. ڪو به جنهن جو انت ناهي، ڌنڌ آهي جو سهائي تي سدا انڪار آهي. ٿو لڳي ائين ڪچ سان بس پڪ جو واپار آهي. اڻ ڏٺي جو آسرو ڪهڙو ڪجي، اڻ ڏٺي جو آسرو ڪهڙو ڪجي، اڻ لکي جو آٿتون ڪهڙيون کڻون. ڇا ڏٺي تو هن نگر ۽ هن نگر جي وچ تي ڪا پراڻي پل آهي؟ ڇا اها ڀل آهي؟ جي ناهي پوء ائين ڇو مون ڏٺو هن نگر جا قافلا هن نگر ڏي بس رڳو ويندا رهيا، ڪين مون ايندي ڏٺو، بس رڳو ويندا ويندي ڏٺا. ائين ڇا چئجي ته سارا قافلا هن نگر کان ئي هتي آيا هئا. هو هتان جي هو هتان جي هت ويا، تن مان نه ڪو ذاتي مليو ۽ نه تن ۽ نه تن جو ڪو به خاطي يا ملاقاتي مليو. آگهي ڇا اڌ سچ جو نانء آهي يا هٿن ۾ هيء پورو ٿانء آهي، جنهن منجهان پيئون پيا. هن گهر جي آلڙي ڪنڌي مٿان جاڳون پيا جيئون پيا. ڇا اهو آ تو مڃيو، ڏينهن ڪو اهڙو به ايندو، آگهي جي جار هن سنسار واري کيت ۾ جهومندڙ سنگن جيان هر راز کي ويندي چڳي. پوء تان رهندا وڃي تيلا رڳو. ڇا اهو سمجهين پيو، هٿ ڪي اهڙا به آهن، فصل سارو جي لڻي ويندا کڻي. ڇا ائين آهي ته هن سنسار جا اسرار آهن، پڳ مٺ سي يار آهن. ٿا وهن درياهه وانگي، جو نٿو رڪجي ڪڏهان، جو نٿو ٿڪجي ڪڏهان. مون ته وينايو ائين ٻڪ ڀري جي ڍڪ اوتڙ جي ڪريان، اڌ وهندو ٿو وڃي ۽ وهي ٿو منهن مٿان کلندو وڃي. ڇا ائين ناهي ته اهو ئي اڌ سارو سچ آهي ۽ اهو ئي مچ آهي. زندگي کي زندگي کي جو پيو سيڪي ازل کان ۽ انهي جي صبح ۾ جو سچو آ تڙڪو تڙڪو انهي جو ٿي نئون پاٻوهه ڪايا ۾ لهي ٿو. هيء سارو موهه مايا ۾ رهي ٿو. هيء مايا هيء مايا چؤڏسا جي آهه پکڙيل ٿي پئي يا پاڻ جيڪا ساڀي آ. ڪنهن خواب ڪنهن خواب مان ناهي ڦٽي. هيء اهڙي تند جي آهي تنوار، جا نه ڪنهن مضراب کان آهي ڦٽي. جا به آهي، ڇا به آهي، جا به آهي، ڇا به آهي، پاڻ آهي. وهم کان ڪو وهم کان ڪو پور ڀرپور ويساهه آهي ۽ اکين کي سونهندڙ اهڃاڻ آهي. آهه ليلا ڪا اکين جي اوڏڙيء هر گهڙي جنهن جي ادائن جا اقرار هن هن من من هي مجبور آهي، پاڻ آ قالو بليٰ، پاڻ ڪن فيڪون آهي، پاڻ آ قالو بليٰ، پاڻ ڪن فيڪون آهي، پاڻ.